میݙے نبی سئیں دا رنڄا ہویا اوں رات کوں یاد کر، جݙاں سردیں دی رات ہوندی ہئی، مہینہ پوہ دا کݨ مݨ مینہ برسات ہوندی ہئی۔ اماں تیݙے کیتے سوہݨی سیج وچھیندی ہئی، لیکن جݙاں پیشاب کریں ہا، اماں ٹھڈی جا تے سمدی ہئی، تیکوں خشک جا تے سمیندی ہئی۔ جݙاں ایݙوں پیشاب کریں ہا، اماں ول تیکوں سینے تے نندر کرویندی ہئی۔ وے ظالما، اڄ اماں دا دل ݙکھیندیں، اماں دے سامھے الیندیں۔ وے مسلمانا، پچھ ہنائیں کنوں جیندا ابا مر ونڄے، پچھ ہنائیں کنوں جیندی اماں مر ونڄے۔ اڄ جیڑھے ویلے پیو ماء والا گھر ویندے، ابا چھک تے بھاکل پیندے، اماں بسم اللہ تلاوت کریندی اے، لیکن پچھ یتیمیں کنوں، جݙاں گھر وچ ویندن، نہ ابا نظردے، نہ اماں نظردی اے۔ جݙاں جھوک خالی تکیندن، جتھ ابا ٻیٹھا ہوندا ہا، کھٹڑا خالی تکیندن، ول ابے کوں یاد کریندن، رو رو تے پکریندن، اکھیندن کر کر یاد فرید سڄݨ کوں، لا ڳل روواں ہک ہک وݨ کوں، جان جگر وچ کاݨ جانی جوڑ مریوسے، جئیں بن ہک پل مول نہ وسے، او باقی آئے کرݨے قصے، واہ تقدیر دا شان، کیا کیا تھی ڳیوسے۔ مسلمانو، اڄ پیو ماء دی خدمت کروں، انہاں دی عزت کروں۔ مسلمانو، جݙاں ایہے کنڈ ولا ویسن، ول سارا سکھ لٹ تے چا ویسن۔ میں